طالب لغاري، سنڌ جي ڪاڇي واري علائقي جو مشهور شاعر طالب لغاري 12 نومبر 1928 تي جوهي تعلقي جي ڳوٺ حاجي خان ۾ ڄائو. سندس اصل نالو محمد علي ولد امام علي لغاري، طالب سندس تخلص. 1940 ۾ پرائمري پاس ڪيائين. 1943 ۾ فائنل جو امتحان ڏنائين. شروع ۾ درزڪو ڪم ڪيائين. 1951 ۾ استاد مقرر ٿيو. 85 کان هن شاعري ڪئي. دانهون درد فراق جون، مرڪ تساڏي لڙڪ اساڏي سندس مشهور ڪتاب آهن. سندس هڪ ڪافي ڪاڇي يار ولا لهي بي قراري تمام گهڻي مشهور ٿي. ڪاڇي جو هي مشهور شاعر 94 سالن جي ڄمار ۾ 23 آگسٽ 2015 تي وفات ڪري ويو. وفا رضا، عبرت نيوز، حيدرآباد.